السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ ڈنڈ ہو؟ مست ہو؟ دوستو، عمران احمد خان نیازی کوں ڈھکے ہوئے 365 ݙیہاڑا تھی ڳئے، 365 ݙیہاڑا، اڄ 366 ݙیہاڑا تھی ڳیا۔ اوندی مقبولیت دے وچ دن بہ دن اضافہ تھئے، رتی بھر وی نہیں گھٹی مقبولیت۔ تے رات جیڑھا میں جلسہ ݙٹھم صوابی والا، اوئے ہوئے ہوئے، مزہ آ ڳیا، مزہ۔ ݙیکھو، جیندا لیڈر وی قید اچ ہووے، جیندی ساری کیبنٹ دے اتے تشدد تھیا ہووے، جنہیں دے گھریں اچ پیٹھے ہوون، جنہیں دے ٻالیں کوں چاتا ہوونے، جنہیں دے رشتے داریں کوں چاتا ہوونے، اتنا بربریت ظلم کرݨ دے باوجود انہیں دا لیڈر وی جیل دے وچ، ول وی ہوں لیڈر دی عزت اچ مقبولیت تھئی ہے، او مقبول تھئے۔ پاکستان دے وچ نہیں، پوری دنیا، پورے ورلڈ دے وچ او مقبول تھئے۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ عزت ذلت ݙیوݨ والا او رب دی ذات ہے۔ اڄ ثابت تھی ڳئے جو بے 365 ݙیہاڑا تھی ڳئے اونکوں ڈھکی کھڑن، ول وی اوندی عزت اچ کمی نہیں ݙتی اللہ سائیں نے۔ تے رات جیڑھا جلسہ ݙٹھم صوابی والا، تے میں آکھیم اللہ سائیاں، واقعی تیݙی ذات ہے، جینکوں عزت ݙیوے، ذلت ݙیوے، شہرت ݙیوے، تیݙی ذات کنوں علاوہ کوئی رتی بھر وی کوئی دی عزت نہیں گھٹا سڳدا۔ تے بڑا مجمع ہا، بڑا ریکارڈ تروڑیے۔ تے اگر اے ایندا مقابلہ کرن، مثال طور تے نون لیگ تھی ڳئی، پیپلز پارٹی تھی ڳئی، جماعت اسلامی تھی ڳئی، ایہو تھی ڳئی، ایم کیو ایم تھی ڳئی، جتی وی اینی ون، جتی پارٹیاں ہن، اگر اے کٹھے رل تے جلسہ کرن، ول وی ہیندی چوتھائی وی عوام کٹھی کائنا کر سڳسن۔ چیلنج ہے، چیلنج۔ او مرد مجاہد جیل اچ ٻیٹھے، لیکن جیڑھی عوام نکھتی ہے، ثابت کر ݙتے جو بے آیا کہ عمران خان دی مقبولیت جیڑھی ہے، اونویں دی اونویں کھڑی ہے، ودھی ہے پورے ورلڈ دے وچ، پوری دنیا دے وچ، گھٹی نہیں۔ اے 14 پارٹیاں یا جتی پارٹیاں ہن، سارے ٹل لا گھنن، سارے ٹل لا گھنن۔ اگر جلسہ کرن اکٹھے رل تے، ولا وی ایہے جتنا عوام کٹھی کائنا کر سڳسن، ایندا چوتھا حصہ وی کٹھی کائنا کر سڳسن۔ کیوں؟ عوام چیک کر گھدس جو بے آیا کہ لیڈر ہے کون۔ انہیں عوام دا ٻیڑا غرق کر ݙتے، ملک دا ٻیڑا غرق کر ݙتے۔ کوڑے دعوے، فراڈ، دھوکہ دہی، مہنگائی، بے روزگاری، مہنگے بجلیاں دے بل، کݨک رل ڳئی، کپاہ رل ڳئی، ظلم، بربریت، ناانصافی، کوئی تھاݨے تے، کوئی کورٹ کچہری اچ کتھائیں وی انصاف کائنی، ظلم دا نظام اتھاں کر نافذ کیتی کھڑن۔ تے جیڑھی مہنگائی کیتی ہے نے تے بجلی دے بل تے مہنگے مہنگے ٹیکس، عوام انہیں کنوں تھک ڳئی ہے۔ اساں پڑھیا لکھیا جیڑھا بندہ ہا، مثال طور تے انہیں کوں چیک کیتی کھڑا، او تاں پہلے دا اوں ہے، تھک ڳیا انہیں کوں۔ تے لیکن ساݙے کجھ دیہاتی بھرا یا مثال طور تے کم نالج رکھݨ والے انہیں دے بارے، تے او انہیں لوکیں دے ہتھیں آ ڳن، ورغلیج ڳن۔ تے او ہک ٻہوں ہی پیارا لیڈر کنوں مثال طور تے وانجھے ڳن۔ جیئں کھیجے او ساݙے اچ نی ریہا، جیل اچ ٻیٹھے، مفت دا ایئں جیل کٹیندا پئے۔ ظلم دی چکی دے وچ اونکوں ݙتی کھڑن۔ ایئں 366 جیڑھا تھی ڳئے۔ تے او اگر اوندی مقبولیت نہ ہووے ہا، تساں اللہ دا واسطہ وے ہک جلسے کوں چیک کرو چا رات آلے صوابی آلے کوں۔ اوں لیڈر دی قدر ݙیکھو چا، اوں لیڈر دی مقبولیت ݙیکھو چا، تے انہیں دی وی ݙیکھو چا جیڑھے عوام کوں سوائے مہنگائی، بے روزگاری کنوں علاوہ کجھ نہیں ݙتا۔ عوام چیک کر چکی ہے، عوام ڄاݨ چکی ہے جو بے لیڈر، صحیح معنی لیڈر ہے کون۔ ہاں ہاں، اللہ سائیں بابا، او جیڑھا نیلی چھت آلا ہے نا، اگر چاہے تاں ذلت ݙے سڳدے، چاہے تاں عزت ݙے سڳدے۔ اوں نے عمران خان دی عزت رکھوائی ہے پوری ورلڈ دے وچ، پوری دنیا دے وچ۔ انہیں کوں خوار کیتے، ذلیل کیتے، کوئی ہک ترقیاتی کم کائنی ݙتا، ہک پیکج وی کائنی ݙتا جیڑھا غریبیں دے حق اچ ہووے، آیا کہ غریبیں کوں ریلیف ملیا ہووے۔ یار ݙیون سہی، ٹوٹا ٻٹکا ݙیون سہی، کوئی ایہو ݙیون سہی پیکج، مثال طور تے ݙیندے تے انہیں سولنگاں۔ اگر کوئی مہتر گھن آوے سولنگ تے کیہیں لیکھے؟ اتنا مہنگائی، اتنا مہنگے مہنگے بجلی دے بل، کڈھ تاں گھدے نے ساݙے کنوں نچوڑ، ساکوں تاں گھدے نے نچوڑ نبوئے آلی کار۔ ہݨ جو سولنگ ݙیون یا ہک ادھ ٹوٹا ݙیون چا سڑک دا، پیسے تھوڑے کڈھے نے عوام دے وچوں۔ انہاں دا کوئی احسان کائنی عوام دے اتے۔ عوام کوں تباہ کر چکے نے۔ عوام اپݨے لیڈر کوں پہچاݨ چکی ہے۔ تے انہیں جیڑھے دھوکہ دہی، دھوکہ ݙیوݨ آلے یا ایئں ڈرامہ کرݨ آلے عوام نال تے ایئں ورغلاوݨ آلیاں کوں عوام کوں پہچاݨ چکی ہے عوام۔ جو بھئی آیا کہ انہیں دے اپݨے مفاد ہوندن تے اے ساکوں استعمال کریندن۔ تے نون لیگ، پی پی، انہیں سارے کوں غریب عوام چیک کر چکی ہے۔ کل وی لیڈر عمران خان ہا عوام دا۔ بقایا سب توں پہلے اساں محبت کریندوں پاک فوج نال۔ جتنا پی ٹی I آلے محبت کریندن پاک فوج نال، او تاں اللہ کوں پتہ ہے۔ لیکن اے جیڑھے نون لیگی تے پی پی آلے ودن، 9 مئی، 9 مئی تے پاک فوج دے بارے غلط لیندن پی ٹی I آلے، انہیں دے اپݨے مفاد ہن۔ اے او آہدن نا، ٻئے دے مونڈھے تے، مثال طور تے بندوق رکھ تے مارݨ آلی ڳالھ۔ اے صرف پاک فوج کوں استعمال کیتی کھڑن پی ٹی I آلیاں کیتے، نہ تے انہیں کوں محبت کائنی کوئی پاک فوج نال۔ صرف اگر اے کریندے ہن تاں اپݨے مفادات دی خاطر تے اپݨے نواز شریف تے پی پی دی خاطر۔ تے بقایا میکوں تاں نہیں لڳدی انہیں اچ دلی یا مخلص طور تے انہیں اچ محبت ہووے۔ محبت صرف پی ٹی I آلے کریندن پاک فوج نال، ہر ادارے نال۔ انہیں دی عزت دا خیال رکھیندن، ہر لحاظ نال انہیں دا خیال رکھیندن۔ انہیں دے دل اچ ہن ادارے وی، عمران خان وی۔ تے انہیں کوں عوام چیک کر گھدے۔ اے بھاویں جو ہݨ دودھ دیاں نہراں کھول ݙیون، کھول ݙیون۔ تے جیڑھے ظلم کیتے نے بجلی دے بل، جیڑھا ہک پیسہ کھسیے نے عوام کنوں، اے نہیں مقبولیت حاصل کر سڳدے۔ بقایا اللہ پاک تہاکوں ساکوں اپݨی حفظ و امان اچ رکھے، دشمن دے شر کنوں بچاوے۔ تے انہیں ورغلاوݨ آلے کنوں وی بچاوے، جیڑھے اپݨے مفاد دی خاطر غریبیں کوں ورغلیندن۔ تے پاک فوج زندہ باد، پاکستان زندہ باد، عمران احمد خان نیازی میݙی جان زندہ باد، مخدوم رضا بخاری زندہ باد۔